انجام دیگی ایں۔ اللہ ءَ قرآن ءِ توکا دریں چیز محفوظ کتگا۔ چونکہ دنیا اللہ ءَ بنائینتا، اشی توکا اللہ وشی ہم کاریت، مصیبت و تکلیف ہم انسانانی سرا کاری۔ وشیانی ٹیما مارا کجام طرز اختیار کنگ لوٹی، کجام طریقہ و کجام رہبند زورگ لوٹی، اور مصیبت و تکلیفانی ٹیما کجام رہبندا بزوریں، اے ہوں اللہ ءَ بیان کتا وتی قرآن ءِ توکا اور محمد عربی صلی اللہ علیہ وسلم وتی فرمانانی توکا۔ ہمے آیات کہ ما ہنو شمئے دیما بیان کتا، ہمے آیاتانی توکا اللہ ہمے چیزانی بیان ءَ اللہ بیان فرمائنی، یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین۔ اے ہما مردماں، شما اللہ ءِ سرا ایمان آورتا، محمد عربی صلی اللہ علیہ وسلم ءِ رسالت ءِ اقرار کتا، استعینوا بالصبر والصلاة، مدد بلوٹے چہ اللہ ءَ۔ چون بلوٹیں اللہ؟ بالصبر والصلاة، صبر اور نماز ءِ گوما۔ یک برے ما ہمشانی ترجمہ ءَ کناں، انشاءاللہ دیما مختصریں تفسیر ءَ بیان کناں۔ اللہ بیان فرمائنی، ان اللہ مع الصابرین، اللہ ہما صبر کنوکانی ہمراہ ایں۔ ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون۔ ہمے آیاتانی تہا اللہ شہیدانی فضیلت ءَ ہم یک آیاتے بیان کو کہ آ مردم کہ اللہ ءِ راہ ءَ کشگ باں، آہاں مردگ مگوشے، آ زندگاں، لیکن آہانی زندگی ہنچیں زندگی یے، ولكن لا تشعرون، کہ آ شمئے سمجھا چہ ڈن انت۔ اے دنیا ءِ وڑیں زندگی یے نہ انت۔ اگر اے وڑیں زندگی بوتیں، گڑا چہ مئے سمجھا ڈن نہ بوت، مئے شعور و مئے عقل ءِ توکا آتک۔ اے آیات ادا اللہ پمشا بیان کت گوں کہ مسلمانانی یک مردمے اگر اللہ ءِ راہ ءَ شہید بی اور آہانا اشی کمی ءِ احساس بی، آ اشی احساس ءَ وتی دلا منندارینا، بلکہ اشی ءَ آئی واسطہ یک بلاہیں درجہ بسمجھاں اور پر وتا یک تکلیفے بزاننتے و اللہ ءِ خاطرا صبر بکناں۔ دیما اللہ بیان فرمائنی، ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات۔ اے انساناں، من شمارا آزمائش کناں، بشيء من الخوف، ترسے گوما، والجوع، شدے گوما، ونقص من الأموال والأنفس والثمرات، مالانی کمی کنگے توکا، شمئے مالاں برے برے کم کناں۔ والأنفس، شمئے رشتہ داراں، شمئے براتاں، شمئے مات و پتاں، شمئے ایدگہ عزیز و اقارباں، آہانا ما کشان کناں۔ والثمرات، اور شمئے اے پھل، اے میوہ، اے نیوگ، آ برے برے آ وڑا بر نیاراں، آہانی توکا کمی کیت۔ یعنی اللہ شمارا آزمائش کناں، منی اللہ اے چیزانی توکا کمی کاراں۔ وبشر الصابرین، لیکن خوش بباں، گل بباں صبر کنوک۔ الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون۔ اللہ گوشی، ہما کہ آہانا کجام وڑیں مصیبتے کہ برسی، مصیبت نکرہ، ہرچ وڑیں مصیبتے بیئے، کسانینے بی، مزنینے بی، قالوا إنا لله وإنا إليه راجعون۔ آہانی زبانا اللہ ءِ شکوہ اور شکایت در نیئے کہ اللہ تو منا تباہ کو، تو منا برباد کو، تو پرچہ منا چو کو؟ بلکہ آ چی گوشی، قالوا إنا لله وإنا إليه راجعون۔ اے اللہ، من تئی جوڑ کتگیناں۔ إنا إليه راجعون، تئی طرف منا واپس آئیگی ایں۔ لہذا من تئی احکامانی خلاف کت نہ کناں۔ تو گوشتا صبر بکن، من صبر کناں۔ منی زبان ءَ دگہ شکوہ در نیئے۔ إنا لله وإنا إليه راجعون۔ أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون۔ ہمشنت کہ اللہ ءِ رحمت، اللہ ءِ مہربانی شانی سرا کاینت۔ وأولئك هم المهتدون، ہمشن راہ راست سرا کہ اللہ ءِ مصیبت کہ آنی سرا کایاں، آ تکلیفاں، اے مصائبانی سرا صبر کناں، اللہ زنگا، اللہ شکوہ و شکایت نہ کناں۔ نہ گوشاں کہ اللہ ما تباہ بوتیں، اللہ تو مارا برباد کو، ما نہ بوتیں۔ تو پرچا چو کو؟ اے وڑیں شکوہ، اے وڑیں شکایت چہ آہانی زبانا در نیے، آ کہ مؤمناں پگلیں مسلمان۔ آ صبر کناں، زاناں کہ اللہ آورتا۔ انچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، عجبا لامر المؤمن، مومن ہر کار توکا تعجب اور حیرانی گپ ہست۔ ان امره كله خیر، آئی ہر کار توکا خیر ہست۔ اور اے صرف مؤمن واسطہ ہستیں کہ آئی ہر کارا خیر ما۔ پرچا؟ ان اصابته سراء، آئی خوشی رسی، شکر، شکر کا ہما وڑا کہ اللہ گوشتا۔ چون شکر بکا ہما رہبندا کہ اللہ گوشتا، ہما وڑا شکر کا۔ اللہ ذکرا کا، اللہ تعریف بیان کا کہ اللہ اے تئی کمال انت، تو منا داتا، منی کمال نہ۔ اے اللہ اے خوشی تئی مہربانی ہے کہ تو منا داتا۔ اے تئی فضل ہے، تئی مہربانی ہے، منی کمال نہ ہے۔ فکان خیرا لہ، اے آئی واسطہ بہتریں۔ ان اصابته ضراء، اگر آئی تنگی، تکلیفی، واری، چی چیزے کہ تو سر بی، صبر، صبر کن اللہ واسطہ، فکان خیرا لہ، اے صبر کنگ ہم آئی واسطہ بہتریں۔ لہذا مومن ہر کار توکا حکمت ما، آئی ہر کار توکا خیر ما، آئی ہچ کار چی خیرا خالی نہ ہے۔ آ کہ پدلیں مسلمان اور پدلیں مومن ہے، آ اللہ مصیبتانی سرا صبر کان، چونکہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہم گوشت اور اللہ قرآن گوشگا ہے۔ لہذا اے آیات کہ من بیان کتا، اللہ چی گوشگا مارا؟ کہ ما آزمائش کناں، تکلیف کناں، اے دریں چیزانی توکا وقتاً، وہد وہدانی سرا ما کمی کاراں، لیکن اے مصیبتانی وقتا یک مسلمانی مومنی شان چی بی بی؟ آ چی بکاں؟ نو اللہ گوشگا، یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة، چی اللہ مدد بلوٹ مصیبتانی وقتا۔ چون بلوٹاں اللہ؟ اللہ قرآن ء درا بیان کتگا، ما فرطنا فی الکتاب من شیء۔ اللہ قرآن ء توکا ہچ چیز پش نگپتا، درا بیان کتگا، لیکن قرآن وانگ زانگ لوٹی۔ بالصبر والصلاة، مدد بلوٹ چی اللہ صبر ء گوما، والصلاة، اور نماز ء گوما۔ سبحان اللہ، نماز ایک بلاہیں چیزے کہ ما مسلمان مرچی چائی غافل ہیں۔ نماز یک بلائیں سکونی ء ذریعہ ایں۔ انچو کہ اللہ نبی ء گو، اے بلال، برو بانگ بدے نماز ء واسطہ، قرۃ عینی الصلاۃ، منی چمانی ٹنڈک، سردی، منی سکون نماز ء توکا ایں۔ منا چو کہ نماز ء توکا سکون رسی، دگہ ہچ جاگہ منا نہ رسی۔ مصیبتے سی سرا ات، تکلیفے ات، برو نماز بکن۔ نماز بوان، دو رکعت بوان۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم بارہ حدیث توکا کہ کان اذا حزبه امر فصلى، واجہ عادت مبارک ہمشت، ہمیں کہ آئی سرا تکلیف یا تنگی ات، مصیبت پریشانی ات، فصلى، گڑا واجہ نماز وانت۔ بالصبر، یک چیزے نماز ہے اور دومی صبر ہے۔ اے دو وسیلہ اللہ چی مدد لوٹگے کہ ما مسلمان اے یلہ کتگاں اور ہما طریقہ زرتگاں کہ آ پیغمبر طریقہ نہ۔ اللہ گوشی، بالصبر والصلاة، تکلیف مصیبتانی وقتا صبر بکن۔ ادا اللہ پرچہ اے گوش کہ صبر بکن۔ سبحان اللہ۔ اللہ زانت کہ اے بندہ کہ من جوڑ کتا، اشی توکا جلد بازی ہے۔ دعا لوٹی بیچارہ۔ برے برے بظاہر ہمشی سمجھی کہ منی دعا قبول بوگا نہ۔ لہتے مردم ہمشی گوشی، ما مرتے پہ دعا لوٹگ، ہچ دعا قبول نہ۔ شاوش مولا دعا بلوٹے، دعا بلوٹے، ما مرتے پہ دعا لوٹگ، ہچ فائدہ نہیں۔ منی براس، ہچ دعائے کہ آ پہ اخلاص گوما لوٹگ بی بی، آ بے فائدہ نہیں۔ یا ہمشی بزاں کہ تئی دعا قبول بوگا نہیں، تئی توکا نقص و کمی ما کہ ہما نقص ہستیں آ دعایا قبول بوگا نہیں لگا۔ اگر بظاہر تئی توکا نقص نے، انگت تئی دعا قبول بوگا نہیں، گڑا اللہ نبی ہما حدیث یاد بکن کہ اللہ